تماشاوان هجاد برنامه که نوی گراولات مدام به هفرانه بخلکن گلک جدا لجین جدا لناف کچکو سرایان گریانه کی و هاب هیجان دست بکابش باجار مردینیه باجار گوره باجار پرچاندی باجار پر اولیه و باجار توریزمه گراولات ما لباجار مردینه دست بید کرد براستی جبو گریان نام مردینه دوی هندکی طاقت و باش بل سرخوابند ماه رمضان دا دنا وانسکا کان دا سروان پیلکان مردیون براستی چون هاتن نک زحمته لی هر سوقاقه کی کو هر کلانه کی کو تو درباز بوی تو سپرینزه که دند بینی و براستی اف گریان هر چند وستانه و جی زیده به لیدی ساشیش بوی باجار مردینه و خوشبونه باجار مردینه به تسلی که منجی لوی داره توریست و گشتیاران قهوه مرا بلاد کرد بس بالله وشب جي عم ددن استمانه صباح بوی توریست و گشتیاره و ایوارجی مهرب ازانی داش بوی مسلمانانه امتنه بهن بکن که کو مالات آوابشته شیویه تیمه جمتن راستی بهنوی گلکی خوش بو از منی باجار مردینه به هنرمند خوشی ناف داره سر تخته از استایکی دلال کاک سلیم کو صورتا چت که افجی چاکو چاوی او کسی کو زده وک من گوزتی بکن وی عاجز بکن اما هاد گرفت چاکو چه یک حبک الله سریوان دوات قورینه یعنی محمد سینجاره عایشه شانه سعید کردی بناوکیدن سعید نورسیه ودات آیدینه شیخ سعید پیرانه بدمه نشانه و ناس بکن خورتن کردان و ناوه وان ساکریه و صورت وان ندیدیه ناس بکن مزنه خواه او خالد بگه جبریه صلاح الدین کردیه نجم الدین بویوکایه نمر بارزانیه آها عثمان ثوریه قاضی محمد قاسم لویه سید رضایه سعید الچیه محمد سعید آقای عامودیه او کسایت برومتین تاریخ کردستانیه کو سلیم گوکچن و حال سر و تخته و به آگری آها داغ دکه و هذا شوتينا ده هر هولگلیه کی ویداجی خستاتیه کی دستی ویه که سلیم از گله کی مراقت کم اوه مثلا او توریست موریستی اوه ترکو جنتوین دنیتین دین دکانات çok güzel çok ev kim bunlar ne yapacaksın ev kesayet kinete çıkmış var خودی احیاب و ثانیه این وقت شگانات دستپیکریت بیم وانا پیشه مکردان قناست کن یعنی وقتی دینا خودت چت بیجن از وید بیجم باور بک ده حبسه حب همه روی در کتش دربه براستيجي ولاتي ما ولاتك وصايا كو همو هينين وين يعني كو بالا همو جهان والدنيا كشانتي نتن سر عرضه بني عرضه داجي او هينين تاريخ وديروك وشارتيله دارا باجارك بوي رنگيه دارا بديروك خو براستيجي بالا همو جهان كشانتي سر خو از و مناف جهكي قابلك شنوارك قديم کو عمره وی 7000 ساله جد دوره پرسیان بگره کو دوره رومایان و وی پاشی و اموی عباسی و پشتی وی عثمانی و هندکی میرکن کردان کو دست اون چوبه هاتیه اف باجار قدیم و شونواره کی هر زده کو سالانه 100,000 زیده تر گرو کو گشتیار و توریست نه ودره سردانا ویدریت کن ورن از وابه بمگرون آمادنه و ام لخوام خاطبن هدی ام هر شوناوی باجاره کی بنی عرضه مثلا کوتت سردالین هرد دوها دشتکی خالی بینی لکید کو باجاره کی 7000 سالی دبن عرض داجی و شارتیه ورن بمنشانه و از البند دورا خواهم کو از هر مهندرش برکو گله کس دیندچن و هر کس ودره مراقته که هر کس دخوازه کو ودره ببینه
وەکو گوت ji bo ku ji aliyê dereksîs fa ji aliyê hukmdarê Persiyan ve hatiye çêkirin jê re dibêjin dara li aliyekî amûd û li aliyekî nisêbîn di navbera Mêrdîn û Nisêbînê da ev kavil hêdî bi pêlik em ê herine nav wê şûnwarê qedîm derbas me xorto li benda min maye li ser pêlikan hêdî ber bi wî zindanê biherin berê zindanekî mezin heye li vê derê hindekî wihat vê ku em li xwe mixateb bin keçin xortin kutabîne hatine yê ku dibistana wan hêdî dersê wan sist dibe temaşa vê menzerê dikin vê menzerê bînayhan dixwazim tu bidinîşan wek hûn di nav fîlmeke dîrokî û egzotîk dabin ber bi jêrê ve em diçin di nav 4 kîlometre da ev bajar bi sûr hatiye dor pêç kirin û ev cihê ku em diçin herkes yê ku hat dara dît tê serdana vê derê ku vê zindanê bimîne hêdî em ber bi wî alî da diçin ku zemînê bibînin jêr zemînê bibînin bêguman Persiyan dixwasta ku ev bajar dibin hukmdariya wan hukmraniya wan da bimîne lê Romayan jî hukm li vê derê kir di navbera Persî û Romayan da çû hat ev bajêr her kesê dixwasta her medeniyet û şaristanê dixwasta ku vê destê xwe da bihewîne lê di sed sala şazdemîn da piştî kete destê Osmaniyan ev derê ew mîrekên Kurdistanê hêdî li vê derê lawaz bûn ev der jî şûnwareke yê serekeyê dara ye ku em dibînin wiha wek sînemayên egzotîk dîmenê xwe heye gelek balkêşe heger rêya we bi vê alî da ket aliyê Mêrdîn û Nisêbînê de di navbera Mêrdîn û bajaroka wî ya Nisêbînê de 30 kilometre ji bajarê Mêrdînê 20 kilometre jî ji bajarê Nisêbînê bajaroka Nisêbînê dûr فقیرێک و کەتە vê zindanê evdalê û rebenê kete vê zindanê dê bikar be derkeve deh tebeqet binê erdê dayî belê hinekiyan wan mehkûman dixista vê derê û ji xwe di jor da di wan kulek û pencereyan da sêra wan dikirin gotin û bi wan dikenîne yê ku cezayê xwe li vê derê kişand ancak bikar biya ser rûya erdê bidîta temaşa wan hêja tiştek din jî ku akustîka vê derê yê ku dengê wan nexweş be jî di vê derê de heger stranekî bêjin di dengê wan di wan xweş were Waylolo bi rastî jî xweş dertê deng cihekî taybet heye ji bo ku mehkûmê gelek cezayê wan giran bin û nekar bin ji vê girtîgehê ji vê zindanê derkevin cî wan ev derbû temaşevanên hêja werin lê binêrin yanî ew kîja kurê bavê xwe ya piştî kete vê zindanê bikar be ji vir derkeve xuya ye ku hindek mehkûman hewl dane ku biravin ji vê derê lêbelê nekarîne û bi vê hewlê li vê derê belkî gelek kes jî piştî vê cezayê giran jiyana xweş dest dane kî dizane herçend Ramezan mehekê bimbarek û meheke pîroz e ji bo hemû alema Îslamê jî di nav me Kurdan da Ramezan wateyekî wî heye ku bi xwe re çandekî kurdewarê afirandiye herçend piştê şîvê û fitarê û piştê li mêja terewîhan xelkên me rîtûelên xwe dînî anîne cî bicî kirin îja demdema sohbetana demdema civatan e ev der gundê dêrika İsmaîl Ağa û cihê xeleciyan e axayekî delal kekê Mustafa Qiliç Arslan li vê derê mala xweş me re vekiriye di koçka wî de em bi mêvanên xwe re
فتره کی خوش دوره کی خوش در باز دکن چبکه کی خورد جبوی کی ته جبوی مصطفى قلشاس هاي آقای دلم چه خواه از منی وقت آرتیسته کی در که سر صحنه دست سلاف دا جمهوری خوشی که نوافته و صابه جیم همجه پرسن ورا قال نوافت آقای تا چت بجه افتشت ایجا کات دوری تا بجی نولا نوسایه نه لا اسكارم بيجي چنگی بازار بيجي او گریایی یعنی حقیقتا ویگو راست چه گوت تشخوا گوداری جی نکرد تا گو بله مقداری یو که گوه تا جی لنا اكو بيصير فوچا ونسره كوي بيج معطاوي آقای کی چوه اكيد فوق العادي باشه خلجی دبیجن حسن کن دبیجن عمر کن تمره کن بله و درباسیان درباسیان بله اما حمید بنا کیکیان بله ام همو کیکین ناف خود کیکان ناف خود دو بشه کیک خلجان و کیکان چرکان کیکان و ملان وک عشیر جی خالو خارزینن بله شرق خالو خارزی جی هنه بله، تساکری انا دوی دا عمر خیره بکیوای قنمینه اف کی جابو از باورم شرک کیکان و ملان بو نه والله شرق کی کارو ملاش کو درکت اوا دستانا کرو کلکه امش پیرامید اصلا بچنا جمال حجی محمد علي صار شافه رمضان شو درباس بحجي محمد علي خوش درباس رمضان باش درباس ماه رمضان ما خوش و ما جا توها گندی خوا و تو کس و کوسی خوا در دور خوا کوم دکی ت چجوارات بجی شیرت تا چنه تنبیه تا چنه لون چه بیشنگش سلمان و گش روزیا خود دگرنو گش دهرن تراویح خو عاداتي ولاتي ما ام فترة خفتكن ام تراويح خدكن داوي يجي ام قشلاف دو فتحون رودنين لجمعتي انساني ملها بنجمر وعزاتكن لسرديني يختياري مال سرهاوي عشيرتي دبيفن وام صعبتي خوري دوام حتی تا خوش بیت از منی چه رمضان چه درباس تره رمضان باش درباس دبن رمضان خوش ماك بركته وجبو ملتي ما بخير وقفت تشتكيلن حنك تاجي هنا ينتقد كوش كذا حنك جيت كي والله بدك نجرة تذكري يا جماعه في انا زيد شو هذا تشتكي انا بينا مدينه نجم دين ديركي كسايتكي جلكي برومتا جبوي في اردنغاريا مردينه جدير كاتشاي مازي دنگ بجكي نافدار هلا استرانكي ويهبو كودغو ورا مازي چنه دارا كود شو از لبني تشتاك صاحبو نه در راديوين قديم داجي دهاتا قوتري خوا دور دايا و هر کس نها مرا قويد كالي اول نجم ديني داري كي لفرا ديسا چبكا كي شوه رجاء بكم كو هيجاي هم چبكا شرا لخن نجم ديني داري كي تو هنرمندي از آوها بكم نه شعبي منين دوي خودي تجار في جماعته وجفاته بي دنگ بيج و بي هنرمند نك امين كرد في قيمته دنگ بيج خوزان بنا كرد قرا قيمتها دنگ بيجي خزانه بن چونكي دنگ بيج وكا مريكك عيناك المرل بهمبري خبور خبفينا هنرمند دنگ بيج عينا ملتي خوي عينا خلقي خوي چما خوش خلقي خالي كريات الكدري اي وحتى اكتبوا منك از نابم ها يعني سوجي ما يا اري از كانم بيجم سوجيوي هم بان نكن حال وفناقر اتبي فلان كاس ايدن دبي ها يكيش مرنا قونج مدين اذكر بهم ها خيدي موصفي نو ازنا خيدم جماعة خيدي ازنا خيدم قطعة ازنا خيدم باقي جماعتكم هاش ترى بجا نجم دينه ديريكي كاو سترانا خوي موزي چنج مرا بجا تبجي ازير سرسري خو بيش وي هردو چاواج بو چبكه كيش بو نجم دينه ديريكي كلام كن موزي چنج بدي نله مازي چنه دايره بنا قوس بيا وزمازي چنه خراب بو چوب الحلاب الماسيه اميج سبيد حدا بنيرو بفالو قري خور قريا اميج نيرو دابش ند خبر داب سردبي افا كانيان فاقليا لي اخ هيلي هيلي
خۆزان و هونەرمەندی هێژا چاوا بوو دەنگێ نەجمەدینە دەرکی وەک ساڵێ بۆریە یان یالنس قرگنلغاوی جو هەیە ژوەر سینیالە گوت گوڵمە خودی دەرناکەن ئەرێ ژوەر ویا گوت ویا ئەتەمیش نەکەن بەلا هونەرمەندی مەی وەرێ زیان نەبن بەێ وەختەی لۆ پازە ساز دووری ساز کرد مێرخاسیوی دلێتە هەت کۆمپلاکی راشي تعال وەختێش تەر نەوی نەملی با تاییرۆوی نەدانی بێدرا قال لك شتا حصدكم جا حسكرنا الشخصي تراجيلو الفيدراما وهجبو كردستاني الفرامم وهجبو دنگ بيجي كردستاني الفيدرامم جبونا غاز عينم حتى رحت بدنا مذهب ازي دنگ بيجي كردستاني بكم لقينا لايق بالجمعين ابيج خوش قال لك خوش كوت افاده كرد ام پێت زانن کو چاندا کوردەواری یا نوسکی ئیرۆ ئەگەر کو مابە بسایە سەرێ تەکیا و مەدرسەین کوردستانیە دوان مەدرسەیان دا عالمێن وەک فەقیه تەیران شێخ ئەحمەد جەزیری یانی مەلای جەزیری سیاح پۆش شێخ عەبدوڕەحمانی ئاق تەپێ و gelek navên ku em navê wan bi tîpê zêrî li ser çiyobaniyên welatê xwe binivîsin îro vê edebiyatê hanîne li vir îja bendbêjî ku soran dibêjin yan jî dengbêjî ku em dibêjin lê qesîdê me jî hene Seyd Emel Hüseyn jî ew jî Seyd Emel Hüseyn tu xelqê Mêrdînê ji ku derez bêje alî ewî nayê bor kir حسين برنشتي جمر بيجن قصيدة فاني وم مولود خاني وم دوي مها مبارك ده خدا عز وجل إن شاء الله تعالى تمامي عالم إسلامي قبول بك ام سلام وحرمتي خود شينن تمدي بلاد وباجارة ام دشينن كردستان عراقي جي امي بري ام درج بكن امي قصيدك فا سيدا از بتايبتي تخوزم بلي ديوانا مالاي جزيري هيكو تدب هزارا بيت وقصيدة هنا ليه بلي شوخو شنگ زهر رنگ دلجمن بر دلجمن تجمرا بيجي انا امي ويجي بيجن امي بيجن جي سيدارة چپك لنخ زباني اذا قصيدة يا آغاي من حاضر وهم چپكا لين خستم مكو تمام دقيقي امش قصيدة چپكنا ده هواكي خوش دا ام گوه بدنا قصيدين سيد أمل حسيني عويني شوخو شنگ زهر رنگ دلجمن بر دلجمن آهور زبد فلنگ دلجمن بر دلجمن دلجمن بر دلجمن دلجمن بر چاوا کل که خملو خیلا خواگر دکه چا پشت قصیده سیداب خودی دوزان بیجم نبیجین سیداب در صورت یعنی از بنیم فردکی بیجه و سترانکی حرکت لی دی الله آی کچه تصافانه آی پلی دلی مگلکه یار کچه تصخابانه آی پلی دلی مگلکه آی تسوز بجنانی تحمل بخلاص شف كاباناني لو من قسمي موبي في قاعدين الهواني لو من قسمي شف كاباناني لو من قسمي موبي في قاعدين الهواني من قسمي أسبريتك بالجاني لو من قسمي أسبريتك بالجاني من قسمي في قاعدين الهواني لو من قسمي في قاعدين الهواني من قسمي هاي ساعات خوش مع عبد الرحيم صبي برنامج كيدخلك كي دندا دي صاب كيف خوشيه كي معظم بانرجيه كي زاده اما دي سال بيش بري وابن حتى او دمي هرشادو بختوار بن ديجا دور دورا كمانچه چبكه كي كورت
شیوا اباره خوشترش داشت و سواره